قاری القصید شہر آل محمد زوار ملک نہیں دپاس یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ یا محمد یا محمد صلوات یا علی یا حسن یا حسن یا غریب حسین میں کیا کہ تسا سیا تھوڑی ہے کہ اچھا چلو ٹھیک مظلوم حسین کسے نو پوجنا کھن والا حسین جنا وسدا حسین اللہ ٹورا قبول سے جنت چ جوڑے آنے آن او جنن تک کفن ہی نہیں ملتا وسدے ہیں تا اے دنی ہویا نانا مور ہاتھ چاویا زلفا مہارا نہ پاویا جرا شیئے تا شیئن دے گھر جمع ہے دے دعوت رے دا پیاں وسدے ہیں تا نانا چیندہ آئی اجڑین تک انج دے اجڑین ہک دے جنازے چتیر بیدہ تیرہ دے جنازہ جین دے جنازے دے بھی چتیر اینو دے تیر کڑھانا لی سکی بین روحانیت مجھے سے الحمدلہ جہرا صبح اللہ سونے دی نماز پڑھ کے ہوں بندے دی ہے نکل سی غربت بی بی آلی دی سنا چاہنا امام حسن جنازے وچ تیر لگے ہوں کول بیٹھی بھائیں کٹیں دی بیٹھی تیر رب جانے آلیا بی بی دی کیری مجبوری ہے تیر حسن دے کٹ دی ہے چم دی حسین کو آئی بس دے رہا بس دے رہا مہربانی لگا اللہ بستہ رکھی بھائی تائیں بڑا رو رہے ہیں بھائی ہاں ایک دفعہ بولو گے تیر حسن دے چمدی بابا تھوڑا بولو گا چمدی اللہ تعالیٰ بھلا کرے امام حسین دی عزاداری تنو نصیب تھی وے اچھی رنی ہے سین فضا بے کے آدھے علی دی دی میں نے دی پہیاں تیر حسن دے کٹ دی ہیں چمدی حسین کوئیں محمد فرمان یاد آ گئے جی رشیا بیٹھو فرمایا فرمان یاد ہے نیرو کے اما میرا نانا فرمان لاؤں حسن امیر حسین غریب مجبوری ایک اچھی دا داکھے رہا ذاتی توقات ہوں دی کوئی نہیں مسائل دیئے تھا ہاں بھائی نبی ذاتی اوقات ہوں دی کوئی نہیں لیکن اس سات زمین کو شرف حاصل ہونے بے ادب نہیں پڑھنا ایک غربا سنا ہونی یو غریب حسین دامی دری ظلم دمی بھج دے گھوڑے تو کھلپ ہے ہائے نصیب ہوئی لالا
ਇਹ ਜਿਵੇਂ ਜਨਾਦੇ ਚੜੀ ਦਿਨ ਮਹਾਰ ਸਾਹਿਬ ਜਿਵੇਂ ਜਨਾਦੇ ਚੜੀ ਦਿਨ ਤਾਂ ਬੁੱਢੜੀਆਂ ਮਾਵਾਂ ਰੋਵਣ ਅਗਰ ਤੁਸੀਂ ਪੁੰਜ ਰੋਵੋ ਤਾਂ ਮੈਂ ਇਮਾਮੇ ਜ਼ਮਾਨਾ ਦਾ ਫਰਮਾਨ ਦੇਖ ਕੇ ਰੋਣਾ ਉਵੇਂ ਜਿਵੇਂ ਬੁੱਢੜੀ ਮਾਰ ਹੁੰਦੀ ਜਿਵੇਂ ਦੇਖੋ ਬਈ ਇਹ ਜਵਾਨ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਇਹ ਘਰੋਂ ਜਵਾਨ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਚਬਾਏ ਤੇ ਬੁੱਢੀ ਮਾਰ ਹੁੰਦੀ ਓ ਮੇਰਾ ਮਸ ਰਹਿੰਦਾ ਬਛੜਾ ਇੰਜ ਹਾਏ ਕਰੋ ਤਾਂ ਇਮਾਮੇ ਜ਼ਮਾਨਾ ਦਾ ਫਰਮਾਨ ਪੜ੍ਹਨਾ ਚਾਹਨਾ ਇਮਾਮੇ ਜ਼ਮਾਨਾ ਦਾ ਫਰਮਾਨ ਮੇਰਾ ਸਲਾਮ ਹੋਵੇ ਉਹ ਮਜ਼ਲੂਮ ਡਾਡੇ ਤੇ ਜਿਹੜਾ 53 ਮਿੰਟ ਨਜ਼ੀਨ ਤੇ ਆ ਨਲਵੀਨ ਤੇ ਆ ਇੱਕ ਵਾਰ ਹੈ ਜਿੰਨਾ ਅਕਸਰ ਉਤਰਾ ਫਰਸਾ ਇੱਕ ਵਾਰ ਹੈ ਮੇਰੇ ਦਿਲ ਦਾ ਦਰਦ ਤੇ ਪਰੇ ਤਾਂ ਪਹੁੰਚਾਉਣਾ ਚਾਹਨਾ ਜੀ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਮੇਰੇ ਮਜਾਲ ਰਵਣ ਵਾਲੇ ਲੋਕ 53 ਮਿੰਟ ਨਜ਼ੀਨ ਤੇ ਆ ਨਜ਼ਮੀਨ ਤੇ ਆ ਤੇਰੇ ਡਰ ਤੇ ਨੂੰ ਪੜਦੇ ਹੈ ਜੋ ਘੋੜੇ ਗੋਡੀ ਲਈ ਤੇਰੇ ਜੋ ਨਰਮ ਦਿਲ ਘੋੜੇ ਪਾਸ ਲੈ ਗਰੀਬ ਜਨ ਨਾ ਬਾਬਾ ਤੇਰੇ ਡਰ ਕਿਉਂ ਪਰ ਯਾਰ ਜ਼ੋਰ ਜਨਾਬ ਦਾ ਸਤਾ ਨਾ ਕਦਮ ਦਾ ਪਤਾ ਲੱਗੇ ਮੇਰੀ ਜ਼ੀਨ ਤੋਂ ਸ਼ਬੀ ਹੈ ਮੈਂ ਸੱਚ ਕਹਿਤੇ ਮੈਂ ਲੱਖ ਦਾ ਫਾਦਰ ਅਸਾਂ ਇਹਨੂੰ ਹੁਸੈਨ ਜਣਾਏ ਉਹਨੂੰ ਜ਼ੋਰ ਜਨਾਬ ਵਾਪਸ ਹੋ ਆਓ ਮੇਰੇ ਦੇਖੋ ਇਹ ਗਰੀਬ ਹੁਸੈਨ ਇਹ ਹੁਣ ਜ਼ੋਰ ਜਨਾਬ ਗੋਡੀ ਵੀ ਲਈਏ ਆਪਣੀ ਬੋਲੀ ਬੋਲ ਕੇ ਹੁਸੈਨ ਗਰੀਬ ਜੇ ਮੇਰੀ ਗਲਤੀ ਤੋਂ ਲੱਤਾ ਤਾਂ ਮੈਂ ਮਾਫੀ ਮੰਗਦਾ ਸੈਦਾ ਦੇ ਤੇਰੀ ਗਲਤੀ ਤੋਂ ਨਾ ਲੱਤਾ ਪਾਗੇ ਹੈ ਨਿਸ਼ਾਨੇ ਵੇਰੇ ਦੇ
चला
چھ قدم دور آ کے پیو تو رکو گئے فیضا کے بعد مسوما تو دھی او پیو تیرے تو بابا تو پردے اما پردے دی گل نہیں میں حسین جے بادشاہ دی دیا ایویں نا ویسا ایویں کو بڑڑا پیو سڑے زد میں ویسا جرا رونا کرانی شبی سر چایا ہے دھی تیرے گاہ پائیس رب جانے کیری مجبوری غریب حسین ساڑھ نہیں مارا زخمی پیشانی ٹیک کسی جی روین جی میں محنت کھڑا کرنا ہون میں جو ڈیک سو جی بسم اللہ کرم اسوما دی اممہ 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 اول جلو میں کباب نہیں سجے دا اببا گوائے بلن لگیے پہلا قدم چایا سی نگری کربلا حلی دوجا قدم چایا سی رومن والے لوگ حیوان دیا گوڈیاں زمین تے لگیاں یو تا جملے تریجا قدم چھے دی پئی ہے جبرائیل حسین دا موڈا لے حسین اللہ پیا دے دھی کو سڑ گیا حسین زخمی سچا کیا دے والا زخمی بابا سڑے دے اللہ مان اللہ مان اللہ مان اللہ مان ہن او کھا بیانے غازی دی قسم ہے جڑے وین دی وجہ تو میں اتنی وڈی مجلس پڑھی ہے بے کوشش کرا تے میں پہنچا سارے بزرگاں دے وین او میرے اڑے اے ایندو دی اے تھوڑا سوچو بھائی 4 سالاں دی تھی فوجاں دا رش اے بھائی میرے اڑے ایندو دی آئی اٹھ دی باندھی کھڑ دی ایندو دی آئی ایندو قاتل قاتل شراب پیتا ہویا آئی حسین کولا کیا دے کے لگ دی آئی سیدہ دے میری دیے بے کیا دے اوکے ویلے کیوں سدائی سیدہ دے حیان بھی آدھا اوکے ویلے سدائی نہیں ہوئے نیا آپ پہ ہوئے نیا ماں بیری بھائی آئے کرے چاشارہ کر کے آدھے تم بھی دے لے یا مائے بھیلا بھول رونے دے میں صدقے تھی منجا آؤ میرے اوڑی خیال بھائی بزرگ دا کہہ رہے ہیں مقدمین بابا بھٹی سے انہاں دی دعا سامنے آ گئی او فرمائے دے رہے مومنو دعا منگی کرو ساتھ ہونی نہ پوتر اللہ ایک دھی ضرور ہے کیوں فرمائے دے رہے پتر جیداد دے وارث دھی جناز دے وارث اللہ نہ کرے کہندے دا پیو مر ونجے تے جناز نو گھر وچ رات آ ونجے ہر کوئی سب ویندا ہے اے نصیب ہوشا تے دھیاں تو نیند نہ آنی ہے تھوڑا محسوس کرو بھائی کہ پیو دا جناب کول دی پاوے تے متھا دی اچھا لالا جا کے صاحب اوکھا ستا رہے پیو بھویں غریب ہی ہوے نا تے ٹر ونجے دھی اے ویں نکلن دی جو میرا غریب بابا دھی آ دی میرا میر بابا میرا کہنے کچھ نہ کھڑا رہا بابا بابا تو تا ٹوڑیا میں نے تیرے ٹوڑ بننے دے باو تیرے پتران دیا مرضیاں اپنے شاہ کو جانے دے بھاویں لایا قرآن میرے ساتھ تیرے کاؤں نسل برباد تیرے شمر کمینہ دیا مرے داری ہے حسین دی دی ہاتھ بدھے دی رہی ہے میری مجال اللہ کا آئی پہلی تیرے ماری حسین اللہ کو یاد دی تیرے ہائے کرائے تھا ایڈو جی تیرے ماری شبیر نانے کو یاد کر کے دے نانا تیرے امتا حسین دی دھی کو مارا شیا بیٹھے ہو خادی دی قسم جنا مارا دے راگا کی دے بھی بھی پچھا ہٹی ہے بھی میں لکھے لکھے حد بات کے آدھی ہے میں دے کئی بینایا وے رسول زادی حسین دی دیر انہیں رو کیا دی ارمان تائیو اے تیری
ਇਸਾ ਗਰੀਬ ਹੁਸੈਨ ਦੀ ਜ਼ਰੀ ਬਣ ਕੇ ਚੁੰਮੇ ਮੈਂ ਦੁਆ ਕਰੇ ਆਪਣੀ ਔਜਾ ਵਾਂਡੇ ਜਿਹਦਾ ਭੈਣ ਕੁਰਾਨ ਲਿਖੇ ਅੱਲਾ ਇਸ ਹਿਸਾਬ ਤੱਕ ਗਰੀਬ ਵਾਲੇ ਕਬਰਿਸਤਾਨ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਨਸੀਬ ਫਰਮਾਵੇ ਆਪਣੀ ਅੱਖੀ ਦੇ ਨਾਲ ਵਾਂਡੇ ਕੇ ਦੇਖਾਂ ਯਾਰਾਂ ਸੀੜੀਆਂ ਜਿੱਕੀ ਸੁੱਤੀ ਕੀ ਹੁੰਦਾ ਜਿਹੜੀ ਰੋਵਿਆ ਰੋ ਰੋ ਕੇ ਆਖਿਆ ਸਜਾ ਮੈਂ ਕੋ ਜ਼ਿੰਦਾ ਨਿਗਰਨੀ ਖਾ ਗਿਆ ਸਦਕਾ ਹੁਸੈਨ ਅਲੈ ਸਲਾਮ ਦੇ ਜ਼ਖਮਾਂ ਦਾ ਅੱਲਾ ਕਾਲੀ ਤੋਫੀਕਾ ਤੇ ਇਜ਼ਾਫਾ ਫਰਮਾਵੇ ਪਾਸੇ ਨਾਲ ਰੂਹ ਬਣਾ ਗਿਆ ਦੇ ਭੈਣ ਸੁਣਾਵਾਂ ਚਾ ਬਾਣੀਆਂ ਦੇ ਸਾਲ ਦੀ ਮਿਹਨਤ ਆਉਂਦੀ ਹੈ ਕੋਸ਼ਿਸ਼ ਹੈ ਵੀ ਮਜਮਾ ਮੁਕੰਮਲ ਥੀ ਵਣੇ ਨਾਲੇ ਅਗਾਲ ਚੰਗਾ ਥੀ ਵਣੇ ਅੱਲਾ ਸਿੱਧ ਕਰੇ ਸੀ ਅੰਜਾਮ ਵੀ ਅੱਛਾ ਹੋ ਸੀ ਅੱਲਾ ਅਲੈ ਮੁਹੰਮਦ ਵਾਲੀ ਤੋਫੀਕਾਤ ਨਾਮ ਸੈ ਅੱਲਾ ਅਲੈ ਮੁਹੰਮਦ ਵਾਲੀ ਤੋਫੀਕਾਤ ਇਜ਼ਾਫਾ ਫਰਮਾਵੇ ਅੱਲਾ ਜੱਕੇ ਮੁਮਨੀ ਨੂੰ ਕਿਸੇ ਦਾ ਮੁਹਤਾਜ ਨਾ ਕਰੇ ਆਖਰੀ ਇਬਾਦਤ ਹੈ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਅੱਲਾ ਵੀ ਸ਼ਾਮਿਲ ਦਰੂਦ ਪੜੋ ਚਾਹਨਾ ਬਾਬਾ ਅੱਛਾ ਮਿਹਰਬਾਨੀ ਬਈ ਨਾਰੇ ਤਕਬੀਰ ਨਾਰੇ ਤਕਬੀਰ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਨਾਰੇ ਰਿਸਾਲਤ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਨਾਰੇ ਰਿਸਾਲਤ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਨਾਰਾ ਹੈਦਰੀ ਯਾ ਅਲੀ ਯਾ ਅਲੀ ਅੱਲਾ ਬੋਲੋ ਹੈਦਰੀ ਹੁਸੈਨੀਅਤ ਯਜ਼ੀਦੀਅਤ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਯੱਕੇ ਕਾਤਲਾਂ ਤੇ ਲਾਨ ਬੇਸ਼ੁਮਾਰ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਦੁਸ਼ਮਣਾਂ ਤੇ ਲਾਨ ਬੇਸ਼ੁਮਾਰ ਤੇ ਜਿਹੜਾ ਨਾ ਕਰੇ ਆਉਂਦੇ ਤੇ ਸਲਵਾਤ ਹੁਣ ਤਾਂ ਪੜੋ ਚੌਕ ਬਹੁਤ ਹੀ ਪਿਆਰਾ ਜਿਹਾ ਮਾਹੌਲ ਹੈ ਬਹੁਤ ਹੀ ਪਿਆਰਾ ਜਿਹਾ ਮਜਮਾ ਹੈ ਮਜਲਿਸ ਮੈਂ ਪੜ੍ਹਨੀਆਂ ਹੁਣ ਉਹ ਤਾਂ ਮੈਂ ਛੱਡੀ ਛੱਡੀ ਮਜਲਿਸ ਤੋਂ ਰਵਾਂ ਦਵਾਂ ਕੀਤਾ ਮੈਂ ਕਿ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਮਾਹੌਲ ਬਣ ਵਜੇ ਮੋਮੀ ਦਾ ਜ਼ਿਹਨ ਬਣ ਵਜੇ ਉਹ ਬਣ ਗਏ ਤੁਸੀਂ ਜੁੜ ਗਏ ਹੋ ਨਹੀਂ ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਜੁੜੇ ਮੈਂ ਜੁੜਿਆ ਖੜੇ ਜੇ ਤੁਸੀਂ ਜੁੜ ਸੋ ਮੈਨੂੰ ਪਤਾ ਜਵਾਬ ਦੇ ਦਿੰਦੇ ਉਸ ਵੇਲੇ ਆਵਾਜ਼ ਦੀ ਕੁਦਰਤ ਆਉਂਦੀ ਅੱਲਾ ਸੋਹਣਾ ਜੀ ਬਾਬਾ ਜਾਨੀ ਆਵਾਜ਼ ਬੁਲੰਦ ਹੁੰਦੀ ਆਵਾਜ਼ ਬੁਲੰਦ ਹੁੰਦੀ ਹੈ ਜਿਬਰਾਇਲ ਜੀ ਰੱਬ ਜਲੀ ਛੋਟੇ ਸਾਰਾ ਕੰਮ ਕਾ ਪਾਲਣੇ ਵਾਲਾ ਕਿੱਥਾ ਮੰਨਿਆ ਪਰ ਮੈਂ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਦੀ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਮੰਨਿਆ ਠੀਕ ਪਾਲਣੇ ਵਾਲਾ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦੀ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਮੰਨਿਆ ਕੋਈ ਖਾਸ ਕੰਮ ਹੈ ਕੋਈ ਖਾਸ ਕੰਮ ਹੈ ਪਰ ਮੈਂ ਕੋਈ ਹਿੱਕ ਕੇ ਤੁਸਾਂ ਮੈਂ ਕੋ ਸਾਰੇ ਮੂਮੈਂਟ ਸਭ ਬੈਠੇ ਥਾਈ ਹੋ ਹਰ ਤਨ ਕੇ ਬਦੇ ਨਾ ਹਾਜ਼ਰ ਹੋ ਪਰ ਮੈਂ ਕੋਈ ਹਿੱਕ ਕੰਮ ਨਹੀਂ ਕਿਹੜਾ ਕੰਮ ਹੈ ਫਰਮਾਇਆ ਹੁਸੈਨ ਦੀ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਲੱਗਾ ਅੱਛਾ ਦੇਖਿਆ ਅੱਛਾ ਭਾਲਿਆ ਵੇਖਿਆ ਤੱਕਿਆ ਜਿਹੜਾ ਜਿਹੜਾ ਮੂਮਿਨ ਸ਼ਬੀਰ ਦੀ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਬਹਿ ਕੇ ਨਾ ਜਿਬਰਾਇਲ ਸ਼ਬੀਰ ਦੀ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਜਿਹੜਾ ਮੂਮਿਨ ਬਹਿ ਕੇ ਨਾ ਆਪਣੇ ਨੂੰਹੇ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਨਾਰੇ ਬੈਠਾ ਮਰੇਦਾ ਉਹਨਾਂ ਦੇਰ ਨਾ ਕਰਵਾਈ ਉਸ ਮੂਮਿਨ ਦੀ ਹੱਥ ਦੀ ਹੱਥੇ ਨਹੀਂ ਜੇ ਹੱਥ ਦੀਆਂ ਲਕੀਰਾਂ ਦੇ ਮੈਂ ਅੱਲਾਹ ਫਰਮਾ ਰਿਹਾ ਬੰਦਾ ਬੇ ਔਲਾਦ ਹੋਵੇ ਤਾਂ ਪੁੱਤਰ ਲਿਖੇ ਆਵੇ ਬਸ ਦੇ ਰੱਬ ਦੁਸ਼ਮਣ ਜੋ ਟੁਰਾਨ ਖਾਲੀ ਨੀ ਵਲੇ ਦੁਸ਼ਮਣ ਤੁਸਾਂ ਤਾਂ ਸਜਾ ਅੱਛਾ ਜਿਹੜੇ ਸਜਣਾ ਸਲਵਾਰ ਪੜੋ ਸ਼ੁਰੂ 2-17 ਤਾਲ ਇਮਤਿਹਾਨ ਹੈ ਪੂਰਾ ਕਸੀਦਾ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਸਮਝੋ ਬਈ ਆ ਬਈ ਖੈਰ ਹੋਵੇ
ਆਖੇ ਕਹੇ ਬਾਣੀਆਂ ਦੀ ਮੰਨਣੀ ਪੈਂਦੀ ਬਾਬਾ ਦੇ ਬੁਲਾਰ ਸੁਣਵਾ بنے روزے ناشتے کر کے بالکل فٹ بیٹھے علی علی جھک جھک کے کرے بیٹھے کیڈا وڈا شیعہ علی دا می سمے تمار زبان کٹوا کے آدھا کھڑے علی حاکم جنت مالک نبی نواز بی بتول مجمع بھی بڑا ذکر بھی بڑا نعرہ بھی بڑا ہے تری جی بلنگ
بابا
میں منگدا اپنی پوتر ایتھے کر کے تائیں دینی دا میں منگنا بے اولاد دے خاطر بچڑا انشاءاللہ تعالی ہوسی سناواں قصیدہ بے اولاد دا مسئلہ سن بھائی لج ہوبدار دی ہر حال پلیندا ہے پتر دا باب دا ہن وی پتر وڈیندا ہے پتر دا باب دا ہن وی پتر وڈیندا ہے چاہیے ہاں ستر پیش کرا پیا سنا بچ بو ملا کر بلا
دی حیاتی ہوئے بڑی روحانیت اللہ نہ کرے کہیں دے پتر دا چانک ایکسیڈنٹ ہوئے اللہ نہ کرے تے فوت ہو جائے جنازہ ڈھاری چاہے اپنا پوتا ہوش نہیں ہوتا جو اعلان کرو کہ سارا پتر فوت ہو گئی ہے اتنے بجے جنازہ ہو دی لگ دے ہمسائے اعلان کر وین مسجد حضرات ضروری اعلان سنو فلاں دا پتر جوان آئی او فوت ہو گئی ہے تے اتنے بجے جنازہ ہو سی مدینہ دا شہر ہے ایک بڑا قضیہ ہویا ہے ایک بڑا سارا نقصان ہویا ہے ایک اعلان ہویا آنکھوں تا میں اعلان سناوا اور جے ہے نبی دی حاضر ہو دے سی او کھا جوان ہے جرا اعلان میں سناوا چاہنا آدھا پیا پنجویں
کو چاہے شام میں تیرے بھائی ہاں نا بولو ہائے شام کوشش کرو ایک دفعہ کو ہائے شام اچھا تے نہ ہو گیا شام نہ رلے نہ بولو ایک دفعہ بولو نہ ہو گیا شام نہ رلے نہ پردہ دیا پردہ دا اچھا اے لالا ایک سوال کرے نا تیرے مجھے بس دو منٹ خطہ مجھے چھوڑے نا پہ ہوڑے میں مر گیا اے توڑے بچو کوئی یہ جہاں مومن ہے جیرا رات رونا لے کو پانی روئے لالا بڑی اجید برام دیا ہوئی ہیں جناب سجاد دے جنازے دیا آج ایک بین پڑھنا چاہنا میں سینٹ فیلڈا ڈالے دا مضمون وقت کا دیتا فاق کو سیتا مکمل سینٹ فیلڈا سن ایسا آئے میں پڑھ سکی میں رکھا ہوئی ہیں میں محسوس کرو بے اے ہے جناب سجاد دے جناب اے جنازے ٹر گئے سجاد سفید کفنے کفنے تو راتے بول آیا باکر بابا بابا میں تیرا پتر باکر بابا پہ مر منجل دے بعد رات رون دے بابا رون ہمیں تو پانی رون رات نہ رو جڑا باکر آکھے نہ رات نہ رو رات وہ دیئے رونے رو کے فرمائے دائے اے رات نہ رکے سی معاشر تائیں میں پوچھنا چاہنا کہ تیرا دروزہ فرمائے کبھر ہی چھ روز بابا کبھر ہی چھ فرمائے باقر حشر ہی چھ روز بابا حشر ہی چھ فرمائے باقر جنت ہی چھ روز باری ہے نہیں نکلی فرمائے باق بابا میں نوڑے سو جنت ہی کیوں روز حق الماور کے دن باقر میں نوویلے نہیں بھلتا ہوں میرے ساتھ I'm a